كلم سعودي هذا كيف كويس مرة سعودي ها هذا يوتيوبيا كويس ولا سعودي كويس داخل سعودي كويس ولا يوتيوبيا كويس سعودي ما في كويس এই যে দেখেন ইউটিউবে অনেক কষ্ট করে কাজ করে মরুভূমির ভিতরে থাকে এখানে থাকে এটা হচ্ছে এদের জীবন মাশাআল্লাহ মাশাআল্লাহ واجد كويس هاي بس انا شوف كيف طريق شوف পাহাড়ের ভিতরে কত সুন্দর ভিডিও